ونناصنت ويسحرنت بكل عقمي بكل ساعتي بكل فقادي لعل سعمت دليا حزب ኤርትራ ባዕሉ بገዛ ቅልጽሙ እዩ ዘውዲ ደፊኡ ዝርከብ ዘሎ እግዚአብሔር ከ ባሪኹሉ እዩ እሞ ነዛ ዘውዲ እዚኣ ዝትንክያ ወይልኡ ኤሪትሪያ ጃምኪዱ ሕዱስ ሰናት አልባብና ግባቱ አርዌናቲ ምን ደምና ገለ ንጣብ ዝኽሪ መበል 50 ዓመት ፌስቲቫል ኤርትራ ኣብ ቦሎኛን ሃገራት ስካንዲናቪያ ቅድሚ ናጽነት እነሆ ከምዛ ዋዛ ቦሎኛ ፌስቲቫል መበል 50 ዓመቱ በጽሑ እዚ ታሪኽ ዝተማሊ ብሓቂ ሎሞ ኮይኑ ረአየካ ጃራይ ሰብር ዛራዲ አስጠር لسبترهيب سنيت البشر جهراي صبر زرادي العسطر صبرنا للربايت للدرر صبر عيوب بدير صالح دي بمصل عزيمة قدير رينا لتنصر حطارة مالية تهليا مرانة بعل صبر دليا من أصبرت ما يصر ኣብቲ ዝሓለፈ መስርሕ ቃልስና ሓያል ውድብ ንቑሕ ተሳታፍነት ናይ ህዝቢ መንገዲ ሃገራዊ ማሕበር መንእሰያትን ተምሃሮን ሃገራዊ ማሕበር ሓረስቶት ሃገራዊ ማሕበር ሰራሕተኛታት ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ማሕበር ሞያውያንን ካልእ ውዳቤታትን ሽማግለን መኸተን ብምጥርናፍ ንሰውራ ኤርትራ ከም መንኮርኮር ንቕድሚት ከወንጭፍ ዝገበሮ ካብ ባዶ ባጀት ዝተበገሰ ንቕሓት ዝዓጠቐ ፕሮጀክት ሒዙ ህዝቢ ኤርትራ ሃገሩ ዘውሓሰ ናጽነቱ ዝጨበጠ ናይ ቀላሚጦስ ሰላሊ ዓየ ሜዳ ኤርትራ ፋንስቶ ወልዓየ ኣብየት ከምኡ ዝበሃል ዘሎ ከምኡ ሓደ ካብቲ መኣድታት ቃልሲ ህዝቢ ኤርትራ ዝነበረ ፌስቲቫል ቦሎኛ እዩ ካባና ናባና ብዝብል ኣምር ድማ ንቕድሚት ገስገሰ ፌስቲቫል ቦሎኛ ወሎ ናይ ዝተፈላለዩ ሓፋሽ ውድባትና ኮይኑ ከም ውፅኢት ሃገራዊ ምትእኽኻብ ውድባት ከተማ ሙኒክ ጀርመን ካብ 1970 ክሳብ 1972 ኑርንበርግ 1972 ፓቪያ ኢጣልያ 1973 ኮይኑ ዝቐጸለ ዱሉል ሰረት እዩ በዚ መሰረት ህዝባዊ ግንባር ህዝባዊ ተሳታፍነት ዘየረጋግጽ ሰውራ መወዳእትኡ ተሳዕራይ ምዃኑ ብምእማን ህዝቢ ይንቃሕ ይወደብ ይተዓጠቕ ዝብል መትከሉ ብስላሕ ዓለን ምትግባር ክፍሊ ህዝባዊ መምሕዳር ብ1974 ብምቋም ምስ ህዝቡ እናተኣከበ እናተላዘበ መስርሕ ቃልሱ ድማ ቀጸለ እቲ بخمس أجباب أبشحن شعتميتن سعنا 4 الجمرة فيستيفال بولونيا ناب كلن كتمات أوروبا بزجم تادم على حاجة حانت خبعتن اسكندنافيان نبرث أب اسكندنافيان زنورو زيجاتنا أب شودن نروي دنمارك فنلاند بب ختمن نعلم بزدن أجباب
ንሃገራዊ ውዳዋሃቶም ኣብ ባይታ ወሪዶም ብግብሪ ክሰርሕሉ ድማ ተራእዩ من يلو بزي عودة وقي ولدي وجيقنا من يلو ستزبل بحري فتري وحيا البحرية من يلو من يلو بزي عودة وقي ولدي وجيقنا ኣብ ስካንዲናቪያን ዝነብሩ ኤርትራውያን ነቲ ምግርጫው ክልተ ባህልታትን ኩነታት ኣየርን ግምት ከይሓበ ንቁሪ ንፀሓይ ንበረድን ጥሜትን ጽምእን ተጻዊሩ ጉልበቱን ንዋቱን ከይበቐቐ ኣብ ዘይፈልጦ ባህልን ቋንቋን ተሸሚሙ ባህሉ ኣቕዲሙ ሃገራዊ ዕማሙ ከዓመም ድማ ዝወፈረ جراي صبر زهرادي حسطر ترهيب سنيت البشر جراي صبر زهرادي حسطر صبرنا على الربايت للدرر صبر عيوب بديل صالح دي بمصل عزيم قدير رينا لتنصر ኤርትራዊ ኣብ ስካንዲናቪያን ዝነብር ከም ኩሉ ስደተኛ ኣብ ዋኒኑ ጥራይ ተሓፂሩ ክነብር ምኽኣለ ነይሩ ልክዕ ከም ማንም ካልእ ስደተኛ ኤርትራዊ ካብ ካልኦት ሕብረተሰብ ዓለም ዝፈልዮ ነገር እንተነበረ ደረጃ ንቕሓቱ ጥራይ እዩ ንናጽነቱ ንድርብ ወፅዑ ኣትሪሩ ብምቅላሱ ንሃገራዊ ዕላምዑ ውዓል ሕደር ከይበለ ኣንጊሁ ዝተስአ ሕብረተሰብ ድማ ነበረ በዚ መሰረት ከዓ ሓድነቱ ኣጽኒዑ ንሓድሕዱ እናተራኸበን እናተደጋገፈ ነቲ ኣብ ሜዳ ኣርዑት መግዛእቲ ካብ ስሩ ክብንቁስ ዝጋደል ዝነበረ ሰራዊት ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዓንዲ ሕቆ ክኾኖ ዝበቕዐ ስደት ንዘይፈልጦ ጥዑም ዝመስሎ ኣይሰኣንን ይኸውን ስደት ግን በንጻር እዩ ንስኻ መን ኢኻ ብዘየገድስ ካብታ ድርኩኺት ኣፍ ደገ ገዛኻ ዝገደፍካላ ሰዓታት ሒዙ ንኹሎም ዓይነት ምልክት ሕስረት ተሰኪምካ እትንብረሉ ገዚፍ ሰፊሕ ጎደና ቤት ማእሰርቲ እዩ እቲ ብደገ ኮይኑ ዝዕዘብ ሕልኑ ዝዕረበ ኤርትራዊ ይኹን ካልእ ዜጋ ኣንታ እዚኦም ሕብረተሰብ ጽሉላት እዮም እምበር ከጥዕና ኣለዎም ድዩ ነየነቲ ሃገር እዮም ክንዲ ዝቕንዘቡ ንኤርትራ ከተምልስ ካብ ምሕሳብ ኣብ ሰማይ ዘሎ ደበና ይቀርብ ኣብ ስደት ኮይኖም ብዛዕባ ህይወቶምን ሓዳሮምን ደቆም ዘይሓስቡ ዓያሹ ህዝቢ እናተባህሉ ዝሕመዩ ዝውቀሱ ዝጽረፉ ዝዝለፉ ዝኽሰሱ ዝእሰሩ ዜጋታት ማዕለያ አይነበሩምን يكيزون ما فوق حمدنا أحلفنا يهدن تماي بحرنا في الذي معه فسكمنا يبرد مسواتي لكينا قربنا يحرنا اتفخم من نابله كسب قص زغحره حوتنا خيسو بربعتيو مأزن كورناعت عالمنا تساويرو مربباتو زرقحو تبارع ኤርትራዊ እምብን መግዛእት ኢሉ ተልዓለ በሃገራዊ ንዝተቃጽለ ህዝቢ ብፍቅሪ ሃገሩ እናተለብለበ መተሓዘ ድማ ተሳኖ ስካንዲናቪያን ሓንቲ ካብተን ዝሓየላ ዕርድታት ሰውራ ኤርትራ ኮይና ድማ ወፀት ንሰውራ ኤርትራ መማዕበል ዝኸውን ኣብ ጎደናታት ደገፋው ገንዘብ በመሕታት ዕንበባታት በመሻጥ ምድር ቤት በመፈፋሕ ጥበባው ምርኢት በመቅራብ ካብ ቤተ ክርስቲያናት አጭረቕቲ ካብ ሕክምና አፋውስ ተለሚኑ ጭል ዝበለ ሳንቲም ተዋሂላ ንሜዳ ኤርትራ ትለኣኽ ነበረት
كل فزي قدر السرير حنزة شبه زيدك اسكت في الخنزة يقوم زيد الدلجة عندك توليد اللعبة يبلتا ኣብዚ መስርሕ እዚ እተን ኣሽቱ ከተማታት እውን ከም በዓል ከተማ የተወሪ ብደረጃ ወረዳ ተተሓዚአን ዝጸንሓ ኣብ 1990 ልዕሊ 1.5 ሚልዮን ጥረ ገንዘብ ንምሕያል ሰራዊት ኤርትራ ብምባል ብህጹጽ ድማ ንሜዳ ከም ዝኣቱ ገይረን እየን። እዚ ጅግና ዝኾነ ህዝቢ ስካንዲናብያን ልክዕ ከም ኩለን ከተማታት ኤውሮጳ ኣብ ሰማናታት ሓደ ተኣምር ድማ ሰርሐ። ጽምእ ማይ ንምጥፋእ ብዝብል ወፍሪ ሓንቲ ናይ ማይ ኳዓቲት ማሽን ንሜዳ ኤርትራ ካብ ባዶ ባጀት ተበጊሱ ኣስታት ልዕሊ 2 ሚልዮን ዝኸውን ኣዋፂኡ ብምዕዳግ ብኩርዓትን ሓበን ናብ ደቁ ንሜዳ ሰደደ። እዞም ናይ ትማሊ መንእሰያት ብደረጃ ፖለቲካዊ ንቕሓቶም በሲሎም ኣምባሳደራት ሃገሮም ንምዃን ዝበቕዑ ገሊኦም ኣባላት መንእሰያት ህግደፍ ብምዃን ዓብዪ ኣበርክቶ ዝገብሩ ዘለዉ መንእሰያት እዮም። እቲ ብዘይትሌቱ ኣብ ልዕሊኡ ብጸላእቲ ተሓንዲሱ ዝቐጸለ ኣደራዕ ንምስዓር ብርሱን ሃገራዊ ወኒ ገጢሙ ንኹሉ ውዲታት ጸላኢ ንምብርዓን ኣብ 2005 መንእሰያት ህግደፍ ብደረጃ ኤውሮጳ ኣብ ጀርመን ብወግዕ ተመስረተ ንቑሑን በሊሕን መንእሰይ ሃኒጽካ ተረከብቲ ሕድሪ ታሪኻዊ ምውርራስ ሰንሰለታዊ ቀለበት ድማ ኣሰሩ። ዓመት መጽእ ዓመት ኣብ ዝተፈላለዩ ከተማታት ኤውሮጳ ዋዕላ እናተገበረ ድማ ምስ ህሉ ኩነታትን ማሕበራር መንእሰያትን ሃገርና ተጣሚሮም ንዓመት ሙሉእ ዝውክል ቴማ ተዋሂብዎም ልዕሊ 700 ተሳተፍቲ ዝርከቡ ዋዕላ ብግቡእ ድማ ይፍጸም ነበረ። ነፍሲ ወከፍ ዋዕላ ንቁጠባዊ ምዕባለታት ሃገርና ዝደሰሱ ፖለቲካዊ ኣቃውማ፣ ዲፕሎማስያዊ ዝምድናታት፣ ሳይንሳውን ቴክኖሎጂያዊ ዕማማት ንማይን ፀዓትን ልምዓታዊ ጎድኑ ዘተኮረ ዘተ ምስ ሞያውያን ተምሃሮን ዲፕሎማስኛታትን ኣምባሳደራትን ሓያል ክፉት ዘተ ድማ የካይዱ ነበሩ። كدمي أمد كلي آلنا كدمنا أمد كلنا ተራ መንእሰያትና ኣብ ስካንዲናብያን ካብቲ ቅድሚ ናጽነት ዝነበሮ ናሃሩ ኣይጉደለን ክበሃል ይከኣል። ውዳብታቱ ብምሕያል ምስ ህዝቡን መንግስቱን ደው ኢሉ ንኹሉ ሽርሕታት መጻወድያ ዓመጽቲ ንልዕሊ 2 ዓመታት ብዘይ ምቁራጽ ከሳብ ሕጂ ዝቃለስ ዘሎ መንእሰይ ሎሚ ዓመት መበል 19 ዋዕሉ ድማ ኣብ ጀርመን ብወግዒ ክፍጸም እዩ። حيال حيال حزبي حيال حيال السراوي حيال حيال مرحنا حيال حيال منسي ሃማደ ጨንፈር ስካንዲናብያን ማሕበራዊ ቁጠባዊ ፖለቲካዊ ባህላውን ልምዓታዊ ወፈርኡ ማዕረትን ካልኦት ውዳበታት ናይ ኤውሮጳን ኣሜሪካን ካብ 1978 ኣትሒዙ ሓያል ፖለቲካዊ ውዳበ ፈጢሩ 50 ሚእታዊት ናይቲ ቃልሲ ተሳታፊ ነበረ። ኣብ ሽወደን ልዕሊ 13 ጨንፈራት ፈጢሩ ከምኡውን ኣብ ኖርዌይ ልዕሊ 12 ጨንፈራት ገይሩ ዴንማርክን ፊንላንድን ሓዊሱ ነቕ ዘብል ኮና ድማ ነደቐ። ሃማደ ጩራ ብርሃን ናጽነትና እውን ነበረ። ብሃማደ ዝተዋደደ ፕሮጀክት ዝተሳተፍዎ ካብ 1987 ክሳብ 1992 ዝተዋጽአ ኣስታት 800,000 ዝኸውን ንትምህርቲ መወለዳንን ንመመርመሪ ጥኑሳትን ማሽናትን ካልእን ዝኣመሰሉ ወፈያታት ተገብሩ። እቲ ስዒቡ ዝቐጸለ ብኖርዌጃውያን ትካል ልዕሊ 23 ሚልዮን ወፍሪ ዝተገብረሉ ዓበይቲ ማሽናት ናይ እኽሊ ጣሓኒትን ናይ ጽሬት መንዲል ሞዴስ መሳርሒ ማሽናት ክንክናደን ቆልዓን ከምኡውን ምጥፋእ ማህየምነት ብዝብል ተበግሶ ተወሲዱ ድማ ንሜዳ ኤርትራ ከም ዝኣቱ ተገይሩ እዩ። እምበኣር ተራ ሃማደ ኣብ ቃልሲ ህዝቢ ኤርትራ ሓደ ካብቲ መዘና ኣልቦ ዝኾነ ታሪኽ ኣብ ታሪኽ ዓለምና ተዘርዚሩ መዳርግቲ ኣልቦ ዘይርከቦ ኣብ ታሪኽ ኤርትራ ብፍሉይ ኣሸርኡ ዘንበረ መስተንክራዊ ዕዮ ዝፈጽመ እዩ።
ኣብ ዝኾነ ኣህጉር ዜርካ ዘይትረኽቦ ጽባቐ ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ማህፀና ኣውፍያ ኸጠብቅዕ ብዓብዩ ህይወታ ዝበጀወት ጽላል ሃገር እያ። እዚ መንጽር ደቂ ኣንስትዮ ሾደን ድሕሪ ናጽነት እውን ኣብ ከተማ ኣስመራ መምራሕ ታክሲ ንዝመሃራ ደቂ ኣንስትዮ ገንዘባዊ ሓገዝ ብምግባር ብስልጥነ ማእከል ዓዲ ቀይሕ ጨንፈር ደቂ ኣንስትዮ ክሃንፀን ከለዋ ደቂ ኣንስትዮ ኖርዌይ ድማ ወይ ሃማደአ ከም ፕሮጀክት ኣብ ሃይኮታ ንኽሃንፃ መደብ ሓንፅፃ እቲ ንሰውራዊ ቃልሲ ኮስኪሱ ከም መንኮርኮር ንሰማይ ዘወንጨፈ ሓፋሽ ውድብ ሃገሩ ክሃንፅ ስደቱ ከብቅዕ ሃገሩ ክምለስ መንገድና ፀራረገ ልማዕታዊ ወፍሩ ከሰላሰል ኣሃዲሉ ምስ ፈለመ ኤርትራ ሓድሽ ተፀባእ ረኺባ ብልማዕታዊ ተግባራታ ዓይኖም ደም ዝመልኦም ሓሳራት ክጎብጥዋ ካብ ርሑቕ ድማ ነቐሉ ብሰንኪ ወራር ወያነ ድማ ኣብ 1998 ክተት ተኣወጀ ነገር ለብሰላም ዳታን ባስ ምክር ሰላም ረጊጡ በትሪ ዝሓሪ ልቡ ዘዕበቐ መዝሙሩ ሓይሊ ኣብታ መናርያ ኣድርጎ በቲ ቋንቁ ከተዘርጎ ድሕሪ ምዝዛም ፌስቲቫል ቦሎኛ ኣብ 1998 ዝጀመረ ፌስቲቫል ኤውሮጳ ኣብ ጀርመን ፍራንክፈርት ፈለመ ስዒቡ ድማ ናብ ስካንዲኔቭያን ዓባይ ብሪጣንያን ሆላንድን ኢጣልያን ስዊዘርላንድን ፈረሳን ድማ ተዘርግሐ ነቲ ቁልዑ ወራር ኣብ ልዕሊ ኤርትራ ዝተኣወጀ ደው ንምባል ብሓንቲ ደወል ህዝቢ ተለዓለ ኣብ ሙሉእ ስካንዲናቭያን ዝነበረ ሃገራዊ ህዝቢ ኤርትራ ብዝኸዶ ባሕጭንግዳሕ ኢሉ ከይተርፍ ምስ ሃገሩ ዝተኣሳሰሮ ውዳበታት ብምክያድ ኣብ ዘበነ ክተት ኣብቲ ፈለማ ልዕሊ 60 ሚልዮን ገንዘብ ተዋፂኡ ድማ ሃገሩ ከውሕስ ኣብ ጎኑ ዋርሳይ ደው ከም ዝበለ ብግብሪ ህዝቢ ስካንዲናቭያን ዘረጋገፀ እዩ ድሕሪ ምዝዛም ወራር ወያነ እቲ ዝተዋሃበ ቢን ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ብኣብያ ወያነ ኣይ ኩናት ኣይ ሰላም ኮይኑ ዝቐጸለ ዓለም ግቡእ ፍርዳ ክትህብ እናተገባኣ ብስታ ታሪኻዊ ጌጋ እትፍጽም ዘላ ጭፍራ ወያነ ወጊና ብታን ኢትዮጵያ ንረብሓይ ስለ ዝሃስዮ ካብ ንሳት ብተን ንስኹም ተደቆሱ ብምባልያ ምስ ወያነ ዝወገነት ህዝባዊ መኸተ ስካንዲናቭያን ድምፁ ንኸስምዕ እቲ ኣብ በብእዋኑ ዝፍጸም ዝነበረ ጠቐነን ጸለመን ንምብዳህ ሰላማዊ ሰልፍታት ብምውዳድ ኣንጻር ኩሉ ኣብ ልዕሊ ኤርትራ ዝካየድ ፃውታት ንምምካት ህዝቢ ብድሆይሉ ድማ ተለዓለ ኣብ 2003 መሊሱን ኣብ 2005 ኣብ ስትራስበርግ ሓያልን ሰፊሕን ሰላማዊ ሰልፊ ነቲ ኮሚሽን ቢን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ዝተወሰነ መሰረት ሕጊ ቢን ኮሚሽን ንኽትግበር ህዝቢ ድምፁ ከስምዕ ወፀ እንተኾነ ግን ዓለም ፀማም መልሲ ክትህብ ተራየት ዓለም ብዓባያን እናሰምዐት ክትጸምም እናረኣየት ክትዓውር ስለ ዝመረፀት በዚ መሰረት ህዝቢ ኤርትራ እቲ ን30 ዓመት መረርቲ ዓመታት ተቃሊሱ ዘምጽኦ ናጽነት ብኣግኡ ክምንጥልዎ ስለ ዝተጓየዩ ኣይዕረፈን ዕረፍቲ ካበይ ክመጽእ ኣብ ውሽጢ ዘሎ ህዝብና ንውሽጣዊ ጉዳያቱን ጉዳይ ዶባቱን ኣትሪሩ ክቃለስን እንከሎ ኣብ ደገ ዝነብር ህዝብና ድማ ንግደማዊ ሓይሊ ከም ኣሰረት ተጠምጢምዎ እቲ ጻዕዳ ሓሶትን ጠቐነን ከበርዕን ብዘይ ዕረፍቲ መኸትኡ ይሕይሉ ቃልሱ የባበራት ይቀጸለ ጽላትና ከምቲ ዝሓስብዎ ምዃን ምስ ኣበዮም ሓድነት ህዝብን ምብትታን ብቁጠባን ኢኮኖሚን መንግስትን ህዝብን ንምንብርካኽ ኣብ ልዕሊ ኤርትራ እገዳ ተኣወጀ በዚ መንጽር ህዝቢ ስካንዲናቭያን ብደረጅኡ ዝዓበየ ሓያል ሰላማዊ ሰልፊ ኣንጻር እቲ እገዳ ኣብ 2010 ናብ ጀኔቫ ድማ ኣቅንዐ ዮሃና ንዝኽሪ 30 ዓመት ንምስራት ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን
ፖለቲካዊ ሓልካ ዓለም መወዳቱ ኣብ ጨብራቕራቕ ዝበለት ዓለም ዝተጨማለቐ ኩርናዕ ከንብረና ክፍትን እንከሎ እቲ ደጋፊ ዝበሃል ደጋፊ ዘየድልዮ ብርእሱ ዝሓድር ህዝብን መንግስትን ህዝቢ በዓሉ ኪኖ መንግስትን ውዳታትን ኣብ ርእሱ ውዳበ ፈጢሩ ማሕበር ስንኩላን ኤርትራውያን ኣብ ስካንዲናቪያን ምስ ኣካለ ስንኩላን ኣብ ውሽጢ ኤርትራ ርክብ ፈጢሩ ድማ ኣብ 1994 ብወግዒ ቆመ። ካብታ ዝቆመላ እዋናት ሒዙ ንስንኩላን ዘድልዮም ቀረባት ካብ ባዶ ባጀት ተበጊሱ ባሕተርተር እናበለ ካብ ፈቆዶ ሕክምናን ናይ ገበርቲ ሰናይ ትካላትን ብምብጻሕ ካብቲ ዝደቀቀ ንብረት ኣፋውስን ዓረብያን ሙርኩስን ኣልባሳትን ካልእን ኣኻኺቡ ብኮንቴነራት ጽዒኑ ልክዕ ከምተን ካልኦት ሃገራት ዝገብርኦ ናብ ኤርትራ ድማ ክሰድድ ጀመረ። ቱታ ነዛው ዓሮ ገድሊ ነዝባዳሪ كالعلوم اسكي خلعلوم كالعلوم نزوم بللا زيبلوم أكالم زهاون ريموم ناس نزغادو نانطبطب دموم سلام زنقسو بدركم كام عصموم برهان زهابونا إنا نبرو سلام كالعلوم كبرن دينياتوم نزنقر مهاجر أقوزو مريتوم كالعلوم كبرن دينياتوم نزنقر مهاجر أقوزو مريتوم حبر سنكولان إرتراوان أب سكاندنافيان أباراتو ترنيفو علامو أنا تيرو أب كرمنات سنت محبر سنكولان إرتراوان أب سكاندنافيان أباراتو ترنيفو علامو أنا تيرو كاب كرمنات سنت هتحيزو نسلا حجر كبور هيوتومن أكالاتومن زقبرو جاغانو كساب زعلت زيا نزا كبرت حجر واغا زخفلو سدرابي سواتن سنكولان أم حقاس دما يركب بزمن سر كاب تكالات رايت أكيبو ناب حجر استلاخه أوش تزي 30 عمت أستات 100 مليون أتاوي غيرو كمون بأبالات ورحو كفليت إنا تقبره استفلاليو مدباتن كالئن إنا دالو زواحلو أستات 10 مليون زخون دما بتوساخي أتاو قبره قالسي يمراري طعم حزبي حجر الطلبات طلبات أماليو أبغون منغستو بمخان نرأيو لي سمعو لي زي كونس اتوريدو زلو قفعن كأنزان زفوس نقو حزبي أمعبيلو تمالي حجرو كاب حراقس زمان تلا لمون نتحماقن تقواغن زمن زساقاقرلو مسال فتيرو قون تمخته لما عتاو مدباتو بقبو يسلاسل نبرا عالم أفتنز أتوتلو وقتي عبيته حجرات رمع زبلالو فتسمنت ود سبزب كعلو فطور نابن كابن كين كساقس تأوجلو بتنفاسون يأجارون استحيرلو زمن كوفيد 19 حزبي سكاندنافيان معارتن كالوت حجراتن ودباتن إرتراويان بعقمو نجزاء نفسو روحون كيبلا حزبون هاجرون أقدمو حزبون هاجرون كدحن كبيد مسواتي يخفيلو أبزي عسرة لبداو وانزي بلوصات بصوت هاجراوي حمام إنافتصمو بزل لبداو حمام تتقيعم بخبر حليفهم يم حزب سكاندنافيان بزلو وعامي تتقيمو تكنولوجي بزفترو مانزاور كب إناكايده أنصار مخته كورونا فيروس لعل 8 مليون 600 شحن أواتيو نهاجر ما سرده تصابو كورونا فيروس كيعرفها وراران بتاون غزيو حليو مصه حزب سكاندنافيان كموترو بتانصار وراران بتا زوعل دما لعلي 383 شح ገንዘብ አዋጪ ድማ بهصوت ኣብ ሃገር ሰረደ
تساوزات صلاي قصله اجدا كم مفرارحن የኤርትራውያን كم مركخ تغيرو توسده ابلع لኤርትራ اجدا مغبار لتصنع حزبن منግስትን كندي مسجد دلا سغيرو زمصه مليسكا محنان مخانو ايتسوطومن اجدان ኤርትራ ترجم ألبوم مخانو مستردقهم بسم سبعو مسل إلكا نبحال زدون امنتنا زراقص مننتنا زقاشش انصار ኤርትራ زغنعت انا تلعله نزين مرعام حزبي قلطف ملس بمحاب اب 2016 اب جنيفا انصارتي زوصه طغنه حيال سلاماو سلف دما تغبره حزب ኤርትራ بقار اب كم زامسله كبرتي كونتات وطره خوينيو فيستيفالاتو بكب زبله وعوعن هواهون عمت مسا عمت صمبلو نيرو اب اسكندنافيان نفيستيفال تبخيلو بدرجه حجر زخونه يكون وصايتات زوصالو باجت يلبون موز باجت زيبولو كزي فرايدا كما يبيديو كون كون كيلو زبل لبامون ايسان نخون باجت زيبولو من قصاص بعلو باجت زخون حزبي بجكا بኤርትራ ابكال احغور زير كاون ايتركبنيخا كميسي اوشط مخته زفطر صنع امون بعل متكل علامو زفلط شتو زوق حزبي ኤርትራ طرحي ابز حلفو مدرخاتنا بوليتيكاو علاماتنا كاب صعرن توفاينتن حزبنا زبقس نيرو ازي ميستر عوتنا كاب اربعتات حيزو نصلاتنا حدا كاب ترعدن شبران زفطرولم زنبره سوغور حيليو ازوم حزبي انتايو عاتيوم ملس زيترخب حتو نبره روكيت يزلوم قمماو غاز ميسايلات ديم عاتيوم درع تانكي زبلو تمرامرتو وق أبب وانو تنتانتات هيبهم مستر عوتنا جنا زي تردهم بزحات بهامات بوليتيكيات نيروميم الكعنان وزنان بهلنان تبعينان كساب زعلات أي تغيرا صلاتنا جنا أوشت زميت عمت حبرون ملكو من كيروم تمتسو دليلاتهم انتاي مهانو سلن فلت بختنا وترو سلطم نبرا حال لبي كم حال أكال معرفت سكون أمنت حيال حزبي حيال سراوي حيال مرحنات حيال من الزي حيال زيو دما ኤርትራዊ زلله ابز عالم نعنا زمسلان كمانا زخونا حاجات كهلوا قدنيو يودبا يفنطحا فيستيفالات يقوما ايقصلان ኤርትራው ግን ነተዛአመኑሉ ዕላማን መትከልን ክሳብ ዕለተ መስዋዕቱ بتبعاتن جمنتن طرايو زفليو حيال سراوي حيال مرحنات حيال من الزي حيال نفسو كف بعالاتنا فيستيفالاتنا كم عنده حقون موتراو كوينو زغلغلن زنقساسن ترادق انستيو فرق عمامنا يتعاوت نيرو حماده اسكندنافيان عمت مصه تقسم يخليسن بربره دليخن شغورتن سغان متيرن زدله اوربوت حزن قليان بمكينن كغعزان كلوا اتن قليان دما باوتوبساتن بابورن تسكيمن اما اكل حزب اتين بربره عدنا ناچنوا نابداسن صنبرا حيال سراوي حيال مرحنات حيال من الزي حيال كل نفسه كيليو زخيد كابانا نابانايو بغنزبو يشمت بعلو يسرح نمتو صنبل
كم سبو كفيلو يعطو بعلو يحنشش بعلو الزناقع ندقو يزناقع بخمسة كبابيو داسو زمعرك اتكابارو تبقيسو بميلينات زرابة حيال حزبي كبرتاتون بحلون مننتون عاقبو نطفتاتو السلاسل حبرة السب نعشران شدشتان عمد بخمسة عقبابيو نفستيبالاتو تسنبيلو حيال السراوي حيال مرحنات حيال من السيد حيال نحنا بقى كم زينا نفسنا خيلنا سلازخدنا برئسة أمانتنا سلنبر ناتنا أين هبن زيناتنا أين دلن سلازبنا قبرنيها تقوتيرنا عمت متى تتصابقو بقو حلالون عصباتن قبل علو وراياتنا كبرتاتنا زقرب زنبرة تغانا تسكيمنا دما نحالفونينا حيال السراوي حيال مرحنات حيال من السيد حيال كوينو جن ترزو زحلفة عبز حلفة عمد كساب نابداساتنا بمقتاو بويانس تمولو قبر الشبراوان مسجلة كدعاتك حجر بمخان نزنق زيبل كبرتاتنا حجرنان نمدفار مننتنا نمدوان بقلا السبرا بحان بوليتيكينيات شولان تدقفهم نتبحقن سرعة تما عزيزو زخيل هزبي سكاندنافيان Erupted when opponents of the government stormed the event, setting fire to tents and cars. Critics of the festival say it promoted a positive view of Eritrea's authoritarian rulers. The annual event has been running since the 1990s. Police now say they'll reconsider whether it should be allowed to go ahead. اتوكا بديسيبلين زلله اتوكا قبر قرصو ابسعتو زغفل. Investigations are continuing after a riot broke out at an Eritrean cultural festival in Stockholm. Dozens of people were injured, 8 seriously, and more than 100... نفوس محلون أبزوشت زي 25 عامد كارايتو زخونة ترعان قريبو زي فلت سلامة وحزبي عبقدم السبحقي عبقدم أخبرت تسطا داساتنان مقاينان هنديدوم نبوتاتنان عدياتنان دفيروم هزاونتي عاسم بيدوم اخلمهاي دفيوم بانديراتنا قاتلهم كدو ازي حزبي حسبو زديو إذا حزب زكو أبت حجر زينة برتلو وان حجر كتحلو زجبرة كبرتاتون منونتون زوحاس حيال السراوي حيال مرحنات حيال من السيد حيال كوينو جن تي صنع عقوس بعال متكلن حق انيان حزبي لسعرو سلازي هلا صلعتنا كم دليتومن حساب لبم كسمرون دما بزي مخالو نتي كغون هادبو حسابو مبل 25 صنبل بعال فيستيفال سكاندنافيان كم زقصل دما تغبره حيال السراوي حيال مرحنات حيال من تاريخ مطمور سنسلت تلغاغيبو ناتحنصه تاريخ قبل على تاريخ ناتسرحيو مخته قصيلو انه دمالومي جبننيا ناب سفرو اتحقنيا ناب داسو خوينو اتلوهن صعرا من حزبي مبل 26 عامتو صنبل فيستيفال سكاندنافيان اما اكل ستوكهولم بدمقت كصنبل داليو يركبالو فستيفالنا زحلف عمت بقبر شبراويان متقعت وريدو نيرو جن زيرتراوي تبع بمخانو نتي زورده متقعتي مكيتو فستيفالو بزخونه يكون منقدي اكايدو ناي بحق عود زخونه فستيفال اكايدو لوم دما مبل 26 عامت فستيفال كايد تبقيسلو حيال السراوي حيال مرحنات حيال من السيد حيال حزبي حيال السراوي زي العالماوي ظهرن سمعتنا عاوتنا حفاش